تیر اکھیں دے ہاں تے لڳدن، چولے جھل نئیں تھیندے۔ صدیاں ہوون وصل دے کیتے، پورے پل نئیں تھیندے۔ اور ہک مسئلے دے کئی کئی مسئلے، جیوݨ وی ہک مسئلہ۔ سکھڑیں سوچیں نال کہیں دے مسئلے حل نئیں تھیندے۔ اور سک دے سیک تے ساہ ساہ بھڄدے، ہنجھوں ساریاں سکدین۔ سک دے سیک تے ساہ ساہ بھڄدے، ہنجھوں ساریاں سکدین۔ کھلدیں کھلدیں جیویں جانی سینے تھل نئیں تھیندے۔ اور ٻاہیں دے جے ہار نہ ہوون، ہاراں ڳل وچ پوندین۔ خالی ڳل تاں ڳل ویندے ہن، وسوں ڳل نئیں تھیندے۔ اوہے پاروں پڄدن جیندے اندروں ٻل ہوندے ہن۔ ٻل دے کیتے ٻلݨا پوندے، سوکھے ٻل نئیں تھیندے۔ عشق جنون دے راہی راہیں ساہی کڈھ نئیں سڳدے۔ جسم جتی وی شل پئے تھیون، جذبے شل نئیں تھیندے۔ سئیں دی نسبت نال سنڄاپوں دھرتی تھیندی پئی ہے۔ پھل پئے وچھدن راہ تے سوہݨے، پیر وی مل نئیں تھیندے۔ واہ واہ۔ جیرھی سسڑی شہر بھنبھور اچ رات کوں جاڳدی ہووے، او نئیں رلدی یونس الفت، اولے خان پنل نئیں تھیندے۔ واہ واہ۔ تیر اکھیں دے ہاں تے لڳدن، چولے جھل نئیں تھیندے۔ زندہ باد۔